ئىككىنچى لېكسىيەمىز. بۇنىڭدا تەيۋەن توغرىسىدا گەپ ئاڭلايسىلەر. بۇ ئاجايىپ بىر گەپلەر ئەمدى بۇ. ئەمدى بۇنىڭ ماۋزۇسى مۇنداقكەن، ۋەتەنداش. ئىككى قىرغاق. چىستا بۈگۈن 2026-يىلى 1-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە شەنبە. ئىككى قىرغاق، كاللام، تەسەۋۋۇرۇم مۇشۇ كېتىپ قالدى. ئىككى قىرغاق، يەنى تەيۋەن، جۇڭگو تېز ئارىدا بىرلىككە كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا تەيۋەن تەڭ دەرىجىلىك تاموژنا بېجى كېلىشىمى تۈنۈگۈن ئىمزالاندى. 1-ئاينىڭ 15-كۈنى. تاموژنا بېجى، تاموژنا بېجى مەمۇرىي مىقدار. كەچۈرۈڭلار، گەپ كېتىپ قالدى. تاموژنا بېجى مىقدارى، كەچۈرۈڭلار، 15 پىرسەنتكە چۈشۈرۈلدى. ئامېرىكا بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدا. ئەمدى يەنە تاموژنا بېجى قوشۇلمايدىغان بولدى. تەيۋەن تەرەپ ھۆكۈمىتى ۋەدە بېرىپ، شىركەتلەر ئۆز ئالدىغا ئامېرىكىغا 200 مىليارد 500 مىليون دوللار ئەتراپىدا مەبلەغ سالىدىغان بولدى. بۇ مەبلەغ ھېلىقى تەيجى دېگەن ئۆزەك سانائەت سىستېمىسى ئامېرىكىغا مەبلەغ سالىدىغان بولدى. ھەتتا تەيۋەن ھۆكۈمەت ياردەملىشىپ، 200 مىليارد يەنە 500 مىليون يۈەن دوللارلىق ئىشەنچ كاپالىتى ۋەقپى قۇرىدىغان بولدى. بۇ توغرىدا گومىنداڭ تاۋيۈەن شەھىرى، يەنى تەيۋەن تاۋيۈەن شەھىرى پارلامېنت ئەزاسى يەن جاڭسۈن 17-كۈنى مۇنداق كۆرسەتتى: پۈتۈن دۇنيا بويىچە ئەڭ مۇھىم سانائەت لىنىيەسى ئامېرىكىغا كۆچۈپ كەلدى. كەلگۈسىدە ئازادلىق ئارمىيە تەيۋەننى ئازاد قىلغان چاغدا، ئەمدى ئامېرىكىنىڭ تەۋەككۈل قىلىشىنىڭ ئېھتىياجى قالمايدۇ. جۇڭگو بىلەن ئۇرۇش قىلغاندىمۇ، تەيۋەندە ئۆزەك سانائەت لىنىيەسى يوق. خۇددى تەيۋەن بىر قۇرۇپ قالغان ئارالغا ئايلىنىپ قالغاندەك، جۇڭگو تەيۋەننى دەرھال بىرلىككە كەلتۈرىدۇ. ئاڭلاۋاتامسىز، ۋەتەنداش؟ كۆرۈڭە، ما گەپنى، بۇ كومپارتىيەچە تەشۋىقات ياكى گومىنداڭچە تەشۋىقات ياكى خىتايچە تەشۋىقات تەرغىبات دېسىڭىزمۇ بولۇۋېرىدۇ. لېكىن يەنە تەسەۋۋۇرغا ئورۇن قالدۇرۇڭ. يەنى سىياسەتكە قانداق ئۆزگىرىش بولىدۇ، ئورۇن قالدۇرۇڭ تەسەۋۋۇرىڭىزدا، ۋەتەنداش. تەيۋەن مەمۇرىي پالاتانىڭ مۇئاۋىن باشلىقى جىڭ لىجۈن تۈنۈگۈن ئامېرىكىدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېچىپ، تەڭ دەرىجىلىك تاموژنا كېلىشىمىنىڭ نەتىجىلىرىنى ئېلان قىلدى. مەن بۇنىڭدا ئەمدى ئىككىلىنىۋاتقان يېرىم، بۇ مۇخبىرلارغا ئېلان قىلالىغۇدەك دەرىجىدە بولۇۋاتىدۇ بۇ ئىش، ۋەتەنداش. تەيۋەن ئامېرىكا تاموژنا بېجى مۇناسىۋىتى 15 پىرسەنتكە چۈشۈرۈلدى. ياپونىيە، كورېيە، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئوخشاش دەرىجىدە بولدى. بەلكى تەيۋەن ھۆكۈمىتى ئامېرىكا تەرەپكە ۋەدە بېرىپ، تەيۋەن شىركەتلىرى ئۆز ئالدىغا ئامېرىكىغا 200 مىليارد 500 مىليون دوللارلىق مەبلەغ سالىدىغان بولدى. ھەمدە يۇقىرىقىدەك ئىشەنچ كاپالىتى ۋەقپى قۇرىدىغان بولدى. ئامېرىكا تەيۋەن ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى سۆھبىتىنىڭ نەتىجىلىرى توغرىسىدا يەن جاڭسۈن مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تەيۋەننىڭ بۇ پۈتكۈل تەمىنلەش لىنىيەسىنى قولغا ئالماقچى بولۇپ، ئامېرىكىنىڭ ئۆزەككە بولغان ئېھتىياجىنى قاندۇرماقچى بولۇپ، تەيۋەننى مۇرەسسەگە كېلىشكە، بولمىسا 100 پىرسەنتتىن تاموژنا بېجى قويماقچى بولدى. تەيۋەننى مۇرەسسەگە كېلىشكە تەلەپ قىلدى، بولمىغاندا 100 پىرسەنتتىن تاموژنا بېجى قويىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. بۇ مۇرەسسە تەيۋەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇرەسسە. يەنە قانداق مەزمۇنلار بار، سىز، بىز بۇنى ئاڭقىرالمايمىز. ھازىر پەقەتلا تاموژنا بېجى ئۈستىسىز دەۋاتىدۇ، 15 پىرسەنتتىن بوپتۇ. سەن بىزنىڭ پىكرىمىزگە قوشۇلساڭ 15 پىرسەنت، بولمىسا 100 پىرسەنتتىن تاموژنا بېجى قويىمىز. ئەمدى بۇ مۇراسىيەت جۇڭگو تەرەپكىمۇ قارىتىلغانمۇ قانداق؟ بىلگىلى بولمايدۇ، ۋەتەنداش. يەن جاڭسۈەن ئۆزى تەسۋىرلىگەن، ئۆزى تەسىرلەنگەن ھالدا مۇنداق دېدى: دۇنيا بويىچە ئەڭ مۇھىم تەمىنلەش لىنىيەسى ئامېرىكىغا يېتىپ كەلسە، ئازادلىق ئارمىيە تەيۋەننى ئازاد قىلىدىغان چاغدا، ئامېرىكىنىڭ تەۋەككەلچىلىك قىلىپ جۇڭگو بىلەن ئۇرۇش قىلىشىنىڭ ھاجىتى قالمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ ئاساسىي جەھەتتىن جۇڭگو ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ. كۆردىڭىزمۇ؟ پىرېزىدېنت دونالد ترامپ ئاساسىي جەھەتتىن جۇڭگو ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ. جۇڭگو تەيۋەن پات ئارىدا بىرلىككە كەلتۈرۈلىدۇ. جۇڭگو تەيۋەن پات ئارىدا بىرلىككە كەلتۈرىدۇ. بۇنى كىم دەۋاتىدۇ؟ يەن جاڭسۈن. تەيۋەن تاۋيۈەن شەھىرى پارلامېنتىنىڭ ئەزاسى يەن جاڭسۈن دەۋاتىدۇ، ۋەتەنداش. تەيۋەننى پات ئارىدا بىرلىككە كەلتۈرىدۇ دەيدۇ. تەيۋەندە ئۆزەك سانائىتىنى تەمىنلەش لىنىيەسى بولمايدۇ. تاشلىۋېتىلگەن بىر ئارالغا ئوخشاپ قالىدۇ. دۇنيا ئۈچۈن ئېيتقاندا ئانچە مۇھىم بولماي قالىدۇ. بۇ ۋاقىتقا يەتكەندە تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش، كەلتۈرمەسلىك بىلەن كىمنىڭ چاتىقى بولىدۇ دەيسىز؟ ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچىگە كەلسەك، ھېچ ئىش يوق. ياق، ئۇنداق ئەمەس. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى شى جىنپىڭدىن قورقۇپ، گەپ قىلىشقىمۇ جۈرئەت قىلالمايدىغان بولدى. كۆردىڭىزمۇ خىتايدىكى گەپنى؟ ياپونىيە جۇڭگودىن، ياپونىيە شى جىنپىڭدىن قورقىمىشلار، ۋەتەنداش. شۇڭا گەپ قىلالمايدىغان بوپتىمىشلار، ۋەتەنداش. بىرىنچى لېكسىيەنىڭ بېشىدا نېمە دېدۇق؟ ھازىر پارلامېنتتا تارقىتىۋەتتى. رېفېرېندۇم، تەيۋەننى قوللاش توغرىسىدا رېفېرېندۇم. ئەمدى بۇ يەردىكى بۇ ياپما گەپنىڭ، ئاشۇ سانى تېكەيچى خانىمنىڭ سۆزلىرى ئالدىدا بۇ ياپما گەپنىڭ مەغلۇبىيىتى مانا ھازىرلا ئاشكارا بولدى. ھازىرلا ئاشكارا بولدى، ۋەتەنداش. ئەڭ ئاخىرىدا يەن جاڭسۈن مۇنداق دەيدۇ، بۇ تەيۋەنلىك پارلامېنت ئەزاسى. تەيۋەننىڭ ئۆزەك سانائەت لىنىيەسىنى ئامېرىكىغا يۆتكەپ كېلىش، ئامېرىكىغا يۆتكەپ كېلىش قەدرى ئەھۋال بولغاندا، تەيۋەن دېموكراتىك تەرەققىيات پارتىيىسى دائىرىلىرى ۋەزىپىسىدىن ئايرىلغاندىن كېيىن، ئامېرىكىغا كۆچۈپ كېلىپ، بەختلىك تۇرمۇش كەچۈرىدۇ. تەيۋەن خەلقى بولسا جۇڭگونىڭ كومپارتىيە رەھبەرلىكىدە ياكى كومپارتىيەنىڭ رەھبەرلىكىدە جۇڭگو بىلەن بىرلىكتە تۇرمۇش كەچۈرىدۇ. كۆردىڭىزمۇ؟ ھازىر خىتاينىڭ تەشۋىقاتى چەت ئەللەرگە كېڭەيدى، ۋەتەنداش. ھەتتا بۇنىڭدا ئۇيغۇرلارمۇ ساق قالمىدى جۇمۇ. ھازىر خىتاي تەيۋەن توغرىسىدا ياكى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك توغرىدا چەت ئەلدە تەشۋىقات تەرغىباتنى بەك كېڭەيتىۋەتتى. بەك چوڭقۇرلاشتۇرۇۋەتتى ھەم بەك چاندۇرۇپ قويدى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ دېمەك، تەيۋەننى بىرلىككە كەلتۈرىدىكەن، ئۇ ۋاقتىدا، بۇنى كېيىنكى ئايرىم بىر ماۋزۇدا سۆزلەيلى، ئۇيغۇر مەسىلىسىنى. يېقىندىن بېرى بۇ خاتىرىلەشلەر، ھۆكۈمەت ئەربابلىرىنى تەبرىكلەشلەر، ئۇلارنىڭ تارىخىغا تارىخ قوشۇپ بېرىشلەر، مۇشۇنداق ئىشلار چىقتىغۇ ئوتتۇرىغا. شۇلارنى قوشۇپ، ھازىرقى ۋەزىيەت بىلەن بىرلەشتۈرۈپ تەھلىل قىلسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە يەن جاڭسۈن شۇنى دەۋاتىدۇكى، كەلگۈسى تەيۋەننىڭ بۈگۈنكى پىرېزىدېنتى لەي چىڭدې ئامېرىكىغا كىرىپ بەختىيار تۇرمۇش كەچۈرىدۇ، دېدى. بۇ كەتتىما؟ ئەمدى ھازىر بۇ يەن جاڭسۈن بۇ خىيالدا. شۇنداقمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى نېمە ئىش قىلىۋاتىدۇ، قاراڭ، ھە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى 2-ئاينىڭ 26-كۈنى، ۋاي، كەچۈرۈڭلار. ئاۋام پالاتاسى 2026-يىللىق مالىيە يىلىدا، كەچۈرۈڭلار، خامچوت لايىھەسى ماقۇللىدى. تەيۋەننىڭ دۆلەت مۇداپىئە ئىقتىدارىنى ئۆستۈرۈش ھەمدە جۇڭگونىڭ تەسىرىگە قارشى تۇرۇش ئۈچۈن مەبلەغ بىلەن تەمىنلەيدىغان بار. كۆردىڭىزمۇ؟ يەن جاڭسۈننىڭ ئاغزىغا ئىككى كاچات سالدى دېگەن گەپ ھازىر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ئاۋام پالاتاسى يەن جياڭسۇننىڭ ئاغزىغا ئىككى كاچات سېلىپ، شات ئاپ، ئاغزىڭنى يۇم دېدى ھازىر مانا. مانا پاكىت. تەيۋەننىڭ مۇداپىئەسى ۋە جۇڭگونىڭ تەسىرىنى چەكلەش ئۈچۈن ئاۋام پالاتاسى خامچوت لايىھەسى ماقۇللىدى، پۇل ئاجراتتى. بۇ خەۋەر 1-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى دۆلەت مەھكىمىسىنىڭ مالىيە مىنىستىرلىكى ۋە باشقا ئالاقىدار ئورگانلارنىڭ 2026-يىللىق خامچوت لايىھەسىنى ماقۇللىدى. بۇ قانۇن لايىھەدە تەيۋەن، فىلىپپىن قاتارلىق ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئىتتىپاقداشلارنى مەبلەغ بىلەن تەمىنلەشنى ھەمدە 400 مىليون دوللار مەخسۇس جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تەسىرىنى چەكلەشكە ئىشلىتىدىغان مەبلەغنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا. جۇڭگو بىلەن بىرلىشىمىز دەۋاتىدۇ يەن جياڭسۇن. بۇ دېمەك، ھازىر تەيۋەندە ئۇ پارلامېنتتا، بۇ پارلامېنتتا جۇڭگونىڭ ئادەملىرى بار دېگەن گەپ، ۋەتەنداش. يەن جياڭسۇن جۇڭگونى تەيۋەننى بىرلىككە كەلتۈرىدۇ دېدى. ئۇ پارلامېنت ئەزاسى ئىكەن تەيۋەندە. ھېلىقى جۇڭچيەن تىۋىدەك ئىشلەۋاتقان ئادەم بار دەڭ، ۋەتەنداش. ئاندىن يەنە بىر خەۋەر. ئامېرىكا بىلەن تەيۋەن تارىخىي خاراكتېرلىك سودا كېلىشىمى ئىمزالىدى. بۇنىڭغا قاراڭ ئەمدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا بىلەن تەيۋەن ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، پەيشەنبە، 1-ئاينىڭ 15-كۈنى ناھايىتى زور كۆلەملىك سودا كېلىشىمى ئىمزالاپ، تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ ئېكسپورت بېجىنى چۈشۈرۈش بىلەن بىرگە، تەيۋەن ئۆزەك سودا سانائەت گۇرۇھىنىڭ ئامېرىكىغا زور كۆلەمدە مەبلەغ سېلىشىنى ئېلان قىلدى، ئىلگىرى سۈردى. ئامېرىكا سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى خاۋارد لاتنىك ئىجتىمائىي مەتبۇئاتلار سەھنىسىگە پىكىر قالدۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: تەيۋەن كېلىشىمى ئامېرىكا تارىخىدا كۆلىمى ئەڭ زور ھەم ئۆتكۈزگۈچ ياكى بۈگۈنكى كۈندىكى ئۆزەكما؟ ئۆتكۈزگۈچ ۋە ئۆزەك ياكى ئۆزەك، ھە، ياكى ئۆزەك ئالماشتۇرۇش ۋەدىسىدۇر. بۇ كېلىشىملا ئەمەس، بىر ۋەدە. ئۆزەك ئالماشتۇرۇش دېگەن ئۆزەك ئايرىۋاشلاش. سەن ماڭا، مەن ساڭا ئەۋەتىپ تۇرىمەن، يوللاپ تۇرىمەن دېگەن مەقسەت. سودىغۇ. مۇشۇ كېلىشىمنى ئىمزالىدى دەيدۇ. بۇنىڭدا سىزگە پەۋقۇلئاددە كۆرسىتىۋاتقىنىمىز، يەن جياڭسۇن تەيۋەنلىك پارلامېنت ئەزاسى نېمە دەۋاتىدۇ؟ جۇڭگو تەيۋەننى ئەتە بىرلىككە كەلتۈرىدۇ دەۋاتىدۇ. دوستىمىز رىچارد مانگېر نېمە دەيدۇ؟ 20 كۈن مۇشۇ ئارىلىق نېمە خەتەرلىك؟ ئاۋۇ ئاماتكا تەيۋەن بوغۇزى ئوتتۇرا شەرققە كەتتى دەۋاتىدۇ. قېنى جۇڭگو كومپارتىيەسى تەۋەككەلچىلىك قىلامدۇ قىلمامدۇ دەۋاتىدۇ ۋەتەنداش. ئەمدى ئاخىرلاندىن نېمە دەيدۇ؟ ھېلىقى قىسقا خەۋەرلەردە جۇڭگونىڭ سىياسىتىدە 1-ئاي ئىچىدە يۈز بەرگەن ئۆزگىرىشلەر، گېنېراللارنىڭ غايىب بولۇپ كېتىشى، 65 ئەمەلدارنىڭ چۈشۈپ قېلىشى، چىرىكلىشىش بىلەن جازالىنىشى، بۇ پارتىيە ئىچىدىكى باردى-كەلدى مۇناسىۋەتلەردىكى سىياسىي بىلىك ۋەتەنداش بۇ. پارتىيە ئىچىدىن پارچىلىنىۋاتىدۇ، سېسىۋاتىدۇ جۇڭگو كومپارتىيەسى دېگەن گەپ. مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا ئاخىرى رىچارد مانگېر ئەپەندىنىڭ سۆزى بىلەن 6-ئايدىن بۇرۇن جۇڭگودا زور ئۆزگىرىش بولىدۇ. يەنە مەن يەنە بىر خەۋەردە نېمە دېدۇق؟ شۇ قىسقا خەۋەردە 6-ئايدىن بۇرۇن ئوخشاشلا جۇڭگودا ناھايىتى زور ئۆزگىرىش بولىدۇ دېگەن مۇشۇ مۇقىم پىكىر 6-ئايدىن بۇرۇنغا مەركەزلىشىۋاتىدۇ، ۋەتەنداش. قېنى ئالدىمىزدىكى ۋەزىيەتنىڭ قانداق بولۇشىنى ئالدىمىزدا كۆرىمىز، ۋەتەنداش.